بسم الله، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. صحابتي نقالي واني سلام ملك سوجوكتان نودي قوار وولاشي بهجة لايف سيل علابتي لما وان كيني ما شاء الله علابت آد وطيفي عن أقف كسن وكهل دون إن شاء الله علابت هاد أوجه دون علابت السونكا لذي كاكينيسا علوش هاد ندبي علنيسا هاد علول شاد إيه مرك هوري آد نقطي مدوين إن شاء الله قدالي كاريرينيسا وين كوي علنيسا إن شاء الله لذي نوي كاكينيسا لمبرك شاشة دسارن آيات كلا حرير دون إن شاء الله ملك سوجوكتان وان كوكو سو ديبي دون إن شاء الله سيدو كلا علاب حجر أصحابتي نقالي قتين تنتها دكور عن سوق اليوتيوب أنا قول تكان هتا فوراني رونا هانتي أنا وان كهلي تنتها ويجل عيسى وين بحسا حوغان عرف معان بدنا اللي هذا هاي لمركز أي أنه لقصة حرير دونتا إن شاء الله سليدة دارتد سيدوك لكم إيه كريم لراي أويل للبضا وان كوهين هذا وجيقا قلن إن شاء الله كوسو علين دون سليدة هدي سليد بدنا اللي هذا هنا كوسو علين دون إن دراي كواغ ريغ دون إن شاء الله سيدوك لوحان كوهينا ألابتن ومضحا لقشتا وسيد كوفيد وحا إن كورنتيكو شقيسا تنتا دي نوغيل كاغ ريغيسا وينو كوجل عينيسا إن شاء الله وحيا لبضانا هنا سيدوك لوحان هنا غلوفيسكي قعمها لقشنا يميد أرجنال يميد فيغا جيرو أنا كان أهين أرجنال ومنكا جيح ما يولي جيز ألابت أيا كوراق نقنيسا قوري أيا كوها غال سنيسا وحكس أيا تكو قبسنيسا قعمها جينا ما عركتي أو مضوا أو غيلا ليسا قعمها دينا صوفت أي كو نقنا إن شاء الله وان هنا لمبركز كلسو حرين إن شاء الله وحك بضانو كو قبنا أيا غلوفيسك إن شاء الله sidoo kale asxaabta ina qaaliga amaar dadka safanta qabo kale ama luga dildilaaca qabo kale alaabtaas ayaad oga marmi doontaan alaabtan ayaa gashanaysa qiimo macquul ayaan laga siin doonaa insha Allah lambarka shaashada saaran ayaad ku soo bixi doontaa sidoo kale hadii luga xanuun qabtid ama cirba xanuun waad oga marmi doontaa insha Allah alaabtaas ayaad isticmaaleysa sidoo kale waxaan ku haynaa face-ki alaabta lagu dhaqay mashiinta wajiga lagu dhaqo hadaa fin yar yar leedahay ama madmado uu kugu reebo kale finka maarto alaab ka saareyso ee wuu ku masaajeynayaa madmado uu ka saaraa burush yar oo wajiga lagu talo lagu wataa wajigaagana clean ayuu ka dhigaa nadiif ayuu ku dhigaa scrub-ki ama kareemada ayaa u isticmaalaya sidoo kale waxaan ku haynaa alaab sukus camal ah ama iskaarsa camal ah aa gashanaysid kadib qoloftaas aa ujeedid dhunu kaa soo bixinayaa ee muxuu kaa dhigayaa baby face ma fahantay baby lugta ciyaalka camal ama lugaha babyyaasha camal uu kaa dhigaya soft ayuu kaagana waana isbuunyi wax adag ma ahan insha allah lambarka shaashada saaran ayaad nooga soo xiriiri doontaa insha allah tintaada hadaa rartid inay gaan ku noqoto ama tintaadii aa isbeddel ku aragtid saliida marka hormarsanaysaa kadibna alaabtan ayaa gashanaysaa saliidasna waa ku haynaa insha allah lambarka shaashada saaran nooga soo xiriir quruxdaada waxaan ku leeyahay insha allah bilo adiga baa is qurxin karta soo maahan insha allah bahjalaashaa waxyaala qurux badan way ku soo hordhigi jirtay haddana way ku keentay adoo qaadi kartid tintaada before after waa kala arki doontaa insha allah wax uma baahnid eh inaad foona aadid insha allah halkan waxaan ku haysanaa aflax face ayaan ku haysanaa oo laga hagaajiyay kafee wejigaaga run ahaantii waa arki doontaa aniga waa isticmaalay eglan waa isticmaashay wejigaana qurux ayuu ka dhigi doonaa insha allah facebook ayaan haynaa oo budo ah rosewater waa ku darsan kartaa caanaha waa ku darsan kartaa wejigaagana wuxuu ka dhigaa yellow yellow aad u qurux badan run ahaantii mid ah ma ah mid ah xiisina alaabtan aan soo dhigay dhan asxaabteeda qaaliye qaya ay leeyihiin insha allah tijaabi aan ileen sidoo kale waxaan haynaa shampoo haddaad maaragtay kaa jajabto timaha oo kale kaa saacideynaysa haynaa waa kobciye shambu insha allah asoo waxa haynaa hair condition ah oo marka hore tinta aaminaysa soddon daqiiqo dibna aa iska dhaqaysid insha allah haddana waxaan kusoo dhaweyna eglan qalinjo insha allah maasha allah asxaabta u jeedin waa alaabta sunka caloosha lagu jaraay maasha allah bajo waxaan leenahay khayr allah ku siiyo waxyaabo labadana loo baahnaa bay keentay u jeedin maasha allah eglan weli hataa inaad suuqa joogta si fiican uma xiran zaa'id ilaa geeskas dambuu gaaraya suuqa calooshaad waxaa loo baahan yahay inaad maxay aheeto markii aad gurigaada joogto dhar dhan loogu talgalin hoosaa ku xiranaysaa daarta fasaliina marsanaysaa kadib aad ku xiranaysaa maasha allah caloosha wuu kaa jaraaya maasha allah saxaab waxaa idinleeyaa kusoo yaaca alaabta kama marna meesha waa u jeedin alaabta injirta aboolka cuncunka inta way kaa baabiinaysaa maasha allah saxaabe kusoo yaaca asxaabay waa u jeedin alaabtan horta iyadoo feega magaalada lagu sheegayay iyadoo feega jirto laakiin waa kala garanaysa inuu kaalka imaataan feega hadaa soo aragtid oo kale originalkana waa kala taqaanin oo waa arkaysid waayo hindhaa hanjar feega dhowr beri haddaa biyo la isticmaashid iglanee mataqaanaa dilaacay galaysaa baasha dilaacay galaysaa waa u jeedin asxaabay tan waa originalkii aada u adag tahay originali feegna islaisku meel maba galaanba maasha allah waa u jeedin asxaabay saa wada ogtiin waxaa sugayseen bahdi maxaa ku sugayseen talo waxaad ku sugayseen qasqaskii qasqaskiina beri tukaanka waa u imaan kartiin maasha allah asagoo waxaa ku dhahay 7 days miya arusi 1 days waxa lagu ku keeni doonta ma aqaane beri waxaa ku dhahay meesha xaadir uu ku yahay bahja lifestyle halkaana xaadir ku tahay bahja asxaabtaada maxaa leedahay
بسم الله السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أصحاب إجلان قلنجي واني سلامي إن أصحاب إن قلنج مركز وجبتهم حني له نبض نوار إن شاء الله إن أحباب الكرام وحن كأني ألعبتي ما شاء الله ألعبتي قص قص كأه أروس هذات هاي هاي أمور كصوب هذات هاي قبل كرة درتي ناس إذا شام إسقري صدار هذات هاي إن شاء الله ألعبتي درتي نايا وكأني ما شاء الله تبارك الله وانصونا بري إن شاء الله وان كيني ما فهمتين إن ألعبي كلا بدن واني له هيا أفلح بيوتي كبعي كريم هدار بتد هدار قبت أيمين إن هارو كلا وحيال من ذلك وجره إن بحكا بحلها بحكا بحلها سيدو كلا هدار إبان تبجيغا ودراي هاي إن شاء الله سليد سليد دي بيغوصو نقول هاد وكو هنا هدار هاي قف مجيغي سما عرفتي وسليد سايد له وفين كي سبيح وعين إن شاء الله أنا كو هنا سيقل بفرنان أيام كوغوصو دبينينا إن شاء الله يقيمة معقولة سليدي هاد اللو بغينا يا يا حاجية إيغا نساني لا سليد ما شاء الله إذن وعني هيا تنتا لما كديغي سو يصوب تنتا نعرف يرو معاهم بدن ويالي سو إن أرابي بدن أحيانا فانت فانا ولا فرق ما قلنا وحل حيسينا ما هتفعل حاجيك فرد بملاس تمرك أقول استعماش تنتينا وحرف سلال روات تشيرا سسوجع سكيل عليا كيل عليا إني قاك كل فيسين حاجيك دون أكل إني قرع لوجها هو سكرين كان هذا أفلح أو بودي قا لوجها مركا مرست كرك مركا مرست بيبي حلا بشي حلا دلي أنا قل إنسا مالك استيقى جلعية صوماليد ما شاء الله تبارك إله هني حفديو وقبل آد نافض وجع الرنهانتي آد نوع عرب بضن إله هندستي بان مشيقى ويش أنا قرق روح لبضن إله هندي ها أجنبي ما أردت ما شاء الله أجنبي سيد القرآن ها أجنبي والله الصومالي ذاك قرب بدن قبلهن إله نحب دي أموي ليش الرمان لو بدي ضد سوارن على هنا قد قوم هذا سكر سنة إن شاء الله وحن إلى يا مول فاني جعل تكان كين هم وجان هنا كم قنان شاء الله لايف ستايل تكان قال هبوك يا لا سرجع سرجع هوس إن شاء الله خيبت هوسة نمبر كم بهت اللايف ستايل لمبرك ما شاء الله غوصه صار بيضاتي ويا بيضاتي ويا طلال لمبرك ما شاء الله غوصه صار شاشته واتكلصوا انا اصحابي واجدد هرتا كبعي دادا وحي دهن كبعي وحاوا فيغا جيرو فيغا جيرو كبعي دادا وجهو كهلاي دادا مارتا وجهو كبعي هدارتد اورجينال هذا هو يمارسا علامه كبسك علامه له دوله سومر نو ايما واد اركايسا واكن كبسك تسي واكن مالهان واكو تسينا ادق ايمو وأرك سماها على مدى كيبس ك وحن صارنين وفيك سكيلالية وجيين هاد واحد كيالو بهجلا مسائل شغلكم مرهن كبعي كريم شغلكم شغلكم مرهن كبعي كريم إسلي كبعيو وحب وحفيك سكيلالية الحق دا جوكت وح أقوى إيمانه سب بهجلا في ستيل فرك دا جوكت نعيم بلنا أقوى إيمانه سب ما شاء الله أصحابك وصل دواد وجدين وحيد ماشي كهل المرة بودن كيواي ووجدين كبعي بودن الله وجرك ما شاء الله هذا أقرب بذي ما شاء الله أتقنا ولوبغي كبعي ولوبغي إله نوت كبعي أفلح ماشي كم مرة أفلح أنا باستعمال أفلح ماهي ما مرة أفلح أنا باستعمال بأصحابي كم مهن أوكي باكنا كيجي أفرنا استعمال أنت أكو بحالة ما لين أنا والله أفجع أفلح جعيلة أنكو هتا تكونك مسوق هذا وكاس حكو سيرني وكاس وكاس هداي كان مرسني سوا ها وامر سافر لا تسا ساسا عمر صلاة افر لا تكسا ساسا عمر صلاة ساس وكويستا افلحا ما بالي هلي قالو افلح ما بالي هلي كرم مستر ما بالي هلي كرم افلح وحواي ورت الهي با نوكير ما شاء الله وانا خو قرعسن هي انا وجعلهي ما شاء الله فيسك هدو اد مارتي إن شاء الله دير توكل هدو هيلك كام غاية فيسك وكل ما شاء الله هذا هو إنه جنس آت هاي وهبينك دفريس هبينك دفريس وكل وحاقول فيسك هذا قص الله فلا يعني نك بكو أركو جرا هذا ما أرتاح قاعد في هوي دي سوق ملينا حاس كي سوق ملينا وحق من واساس والبير ما هذا عارف فرح ما تلا فرح ما أصلا كنت قرف بين القهر ما نت بين ما مرك أصحابي وحيد لا يهلس بلا ما شاء الله شامبل ما يشك كمان مرنا كبعيه وجدد كبعيه انا وايد قضنت شامبدان وحاوا شامبدي وحا اسلا سوده هيد فود كي هيد فود كي اسلا سوده وحا سليدي سليدي على سوده او وحا لا سوده مخا لها اس واتنا وحا لا سوده كوندكشن كوندكشن على سوده سدخده ما شاء الله ما كل دعانا كنه اسحابته ان جعلنا هي ماشي وحا حاضر ونا الى قلعنا ما شاء الله باش مشي انت ماشي كمان مرنا ما شاء الله واتنا ان هي فود كي ان شامبادي سليدي علابتا صدنا هدا اوغدتي تنتا هذا وحا نقنيسا اصحابي ما وجدي علابتا محاوي علابتا محاوي اربها بيبي كديس عليها قشنا ساعه مرتا شفت سوفت
عقال الحين قنصة صوفتي صوفتي أدا أبوها أنت عقال أنا صوفتي كده مركز شتى بود كله بشان سا سو سوكس كله استعماله سا أفريقيا هاد بدر أنا ميت أنا مركز والدين برا إن شاء الله قبل هنا الصومالية قبلها الصومالية روح والبو أنا وروح بعد إذنك إنه أنا كده بقينا حاضر أمه ما شاء الله الله فري إنا إذنك ما أعرف أروح ذي اللي غش قايو أردت أنا محاوي عرفت لقيا ما شاء الله جاه هدتك عرفت ما أعرف جاه قالوا كره ما شاء الله هذا هو أنا كنت أصحابي ما شاء كمان مرنا مشينتي مشيت كمان مرنا شوبينكي كمان مرنا ما شاء الله سليدي أصحابك كمان مرنا نركي كمان مرنا وجدين نركي ما بعشا سارة محايدين كده بهجو كبير يدين كده محايدين كده تكلم بورسوينكي مشينتي هاي فيس كمان ما شاء الله ولا بغي أصحابك كصياع